اها ايڏي ڀڙوت اهي معنيٰ يا واٽس اپ تي اچ يا فيس بڪ تي اهي ٻه فوٽو ايندئي هڪڙا ڀلا نڪتل ٻن ڇورن جا وري ان مان هڪڙو اي وري ٻيو بي ڇاپيل هوندي ته معنيٰ هن مان ٻنهي مان وري هن کي اسان هتي واندا ويٺا آهيون جو هنن جي اها لنڪ کوليون وري واٽس اپ تان وري اها وڃي فيس بڪ تي وري اتي ڪمينٽ پڙهون وري اهو جيڪو آهي سو ووٽ ڏيون صاحب بي کي ووٽ ڏجانء اڙي بي ڪهڙي ڀيڻي آ بي سان ڀيڻي آهيان ان کي ووٽ ڏيان ڀيڻ جا چوڏهن هڪڙا ووٽائي ڪتا. هتي جي ماڻهوء کي فاتڪا ئي ڪونهي اسان پنهنجا گانا ٿا ويٺا ٻڌون يوٽيوب تي فلمان بلمان ڏسون وري هنن کي ووٽ ڏيون ڪتن کي ٽاپ ڪلاس جي بيغيرت وائي آهي چڏراڪي اهڙي نئين شروع ٿي آهي هن کي ته ووٽ ڏي هل چڱو توکي ووٽ ڏنوسي ڀلا بي کي ووٽ ڏنوسي سنگت کان به ڄارايوسي هل بي معنيٰ ونر ٿي ويو پوء ڇا هن کي للي شيا ڇاپيل ايوارڊ ڏينداسي يا للي آ پٽ للائي چتون به سان يا بڪلا ٿي صبح مرداڻ سان ماڻهو ڪو ڪهڙي خيال ۾ ويٺو آهي. هن کي ته ووٽ ڏيو، هن کي ته ووٽ ڏيو، چڱو جيڪو کٽيندو ان کي تون ڀيڻ يا پرڻائيندين يا پنهنجي اها خوبصورت چتون ريل. ٿڪ آ به ڪو ماڻهو ڪهڙي موڊ ۾ ويٺو آ، ڪو گرمي آهي ڪو قهر ۾، بس ماڻهن جا ٽٽا هتي پچي پيا آهن، هن کي وري اي کي ووٽ ڏي، بي کي ووٽ ڏي، هتي ماڻس جي اليڪشن ٿي هلي، چڪلائي هڪڙو شڪل ڏس اليڪشن به لتڙي وئي ڪڍيائين گونهه هتي ڦوٽوء ۾، هي ڦوٽون ڏي ته ٻئي ڪڍرائي هنگان ٻنهي جي ڦوٽن تي، جنهن کي گهڻو گونهه لڳي نه اهو کٽي وڃي، چتون هڪڙو گونهه خور. بيغيرت آهي به صاحب مان ڏي اڳوڻي واٽس ايپ کوليم مانجو دوست آهي هڪڙو جائو انهي مان کي موڪليا اهي فوٽو چئين ڀاء هي ٻه فوٽو ٿي هن جي لنڪ کول وري وڃ فيس بڪ تي ان تي وڃي بي کي ووٽ ڏي ته مان چيم يار هاڻي مان هتي پنهنجو ڪم ڪيان يا مان جوا پي هلي ويٺا کيڏون پيا هاڻي مون کي فضيلت آهي يار وري ان کي وري ميسيج ڪيم مان وري کوليم وري وڃان اوڏي فيس بڪ تي وري ڪمينٽ پڙهان وري ووٽ ڏيان ڀلا جي مان ان چتونء جي پٽ کي ووٽ نه ڏنو ته ڇا ٿي پيو ڪهڙي ان جي ماء ٿي اصلي ٽنگي پئي آ مرد فلم وانگي ڦاسيء تي يا گهوڙي تي ماء هڻ ته ڀڄي وئي آ جو مان ان کي ووٽ ڏيندم ته نه ڀڄندي. منهنجو لن ڇو کاڌو ٿي بيغيرت دلا ڪتا. گرمي آ جون جولاء جي تيري ماڻهي جي اليڪشن ٿي هلي جنهن جا توکي مان ووٽ ڏيان. مٽرائين سائو پيشاب ڪيائين ٽڪڻي ۾ ته وار گرين ٿي وڃڻي ڦاٽل جوڪرايا پٽ ووٽ ڏي هن کي ڀيڻجي چوڏ کي نڪر تون. سوريا پٽ ٻيهر ميسيج ڪئي نه مان کي ته هي ووٽ ڏي هن کي هيئن ڪر مان هن کي ڀيڻ ڏئي ايندم توهاري جيڪا مان وٽ پئي ٿي. چترون هڪڙا ڀينچو ته ووٽ ڏيون هن کي گرمي آ ماڻهوء جو ته ساهه وڃي پنهنجا مان چيو ڪا ڪم جي ڳالهه ڪندو ڪتو فون ڪئي هئي صبح جو سمهيو پيو آهيان ساڍا ڏهه 11 تائين شراب پي رات جو سمهون صبح جو هن چتون جي فون آئي مان کئين ڪال مان چيو سلام عليڪم هاڻي ڪو کڻندا نه آهيون مان چيو الائي ڪو متان ضروري ڪم هجي بيغيرت کي فون ڪئي مان ڏيا لال صاحب حڪم ڪر خير ته آهي چي جاني اهو ووٽ لاء ميسيج ڪيو هومائين ان کي ووٽ ڏنوئي اڙي رنڊيا پٽ ماڻهو ستو پيو آهي ان کي ووٽ ڏيان ڀيڻي کي گهڙيال لنگهايان ٽائمنگ ڪتا نڪر ٿو نه ڏيندم ووٽ ٽر. ڀيڻ جو چڏ ماڻهو ڪو گرميء ۾ ماڻهو جو ميٽر شارٽ لڳو پيو آهي ڀنگ ناهي پيتي مغز ٿو ڦاٽي وري ان کي ووٽ ڏيان چترو ۽ پٽ کي ووٽائي ڀڙوو. اها مان ڌوڙ پاتي، سوئر جي پٽ جي چوڻ تي اها ڌوڙ پاتم، وري جيڪو آ سو مان چيو ڀلا هاڻي جان ڇٽي چڱو جو ووٽ ڏنم بي کي، منهنجو مٿي جو سور لٿو. وري مان چيومانس واهه ڏنومانء، هي اسڪرين شاٽ به ڪڍي موڪليومانس، مان جان ڇٽي. هاڻي 20 منٽ اڃا شرط لڳي پئي هيٺ پتا پيا هلن، 20 منٽ مس گذريا آهن، مان کي چيائين صاحب ڪمينٽ به ته ڪرين ها نه، نڪر ڪتا! سوئر جا پٽ شرط ٿي وڃي هارائجي هن کي وري پنهنجي ماڻهو ڪو يار پنهنجي ٽينشن ۾ آ ڪنهن جو ڪو روزيء جو مسئلو آ ڪو ڇوريء جو مسئلو آ ڪو ڪنهن کي شراب ڪون ٿو ملي ڪنهن سان ڪو ٻيو ميٽر آ محرم آ مٿئون هن کي وري پيء جي اليڪشن ڪرڻي آ هتي چڱو ٻنهي مان جيڪو کٽيندو ڀلا تون اتي خاندان پرڻائيندين يا پنهنجو هن سان يا هن کي ٻه ڌيئريون ڏيندو گڏ چتون هڪڙو بيغيرت ڪم واندڪائي ڪهڙي ته وڙي وانڌا ڪيڏايو ان کان وڃي جوا ٻوا کيڏو ڀلي نه اٿو ٻه رپيا ڪمائيندؤ ته سهي نه ووٽ ڏي هن کي اهو معتبر کي ووٽائي پٽ پيدا ٿيو آهي هتي اهڙا بجا ڏنا مان ائين وڊيو ڪال ڪري زندگي ۾ ائين مان چوان ته ائين وڌي ويس عمر بيغيرت جي عمر ۾ معنيٰ اضافو ٿي وئي چتون ائين نعمت جا بجا اهڙا ائين پري کان ڏيکاريامانس نعمت لوهار گڏ ويٺو هئي مان ڏيس هن کي بجا نعمت جا بجا. چوتيو هڪڙو ماڻهو ڪو ڪهڙي پريشانين ۾ آ ڪهڙي ۾ آ هن کي ووٽ ئي پئي آ پر اها بيغيرت آهي پئي اليڪشن آهي ڇا جي سوئر ڇا جي اليڪشن آئي آ جنهن ۾ توکي ووٽ ڏيان مان واٽس اپ تي بس اهي ٻه فوٽون لڳي آ ٽڙ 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 هو هن کي ووٽ ڏي هن کي ووٽ ڏي ان مان ڇا ثابت ٿيندو ته معنيٰ مشهور چتون ڪهڙو آ چتون هڪڙو.